Bon, السلام عليكم، المبوشي عبد الملك، مستشار في الرياضه، مدرب في الطاقم التقني تاع كاستل. Bon, la finale, dommage, on a perdu le match, mais c'est une expérience pour notre équipe اللي راهي très très jeune وما لعبتش déjà نهائيات كاس الجزائر في الادوار المتقدمه تاعها. مش راح نقول لك، خسرنا match mais ربحنا une équipe اللي طلعت السنه القسم الوطني الاول للدوري الممتاز، مشات avec une cadence مليحه ولحقت la finale تاع la Coupe d'Algérie. اول خطره في الجزائر تصرى une équipe nationale 1B تلحق la finale, mais c'est une expérience. حنا les jeunes تاعنا راهم على كل حال جاو pour avoir une expérience que حاجه واحده اخرى. الحمد لله حنا درنا اللي علينا، mais l'équipe تاع ولاد عدوان elle est plus expérimentée، عندها حتى تجربه قاريه وين قدرت تتحكم في المباراه وربحت بصحتها. على كل حال هذا هو le sport. Grande félicitations pour le public اللي حضر لنا في المقابله، public تاع ثنية العابد ولا ولاد عدوان، مشات في اطار رياضي الله يبارك. هذه تمد une image الكره الطايره الجزائريه و peut-être للسلطات بلي كاين d'autres sports à part le football في الجزائر باش يزيدوا يتولهوا له. ان شاء الله تشوفونا في مواعيد واحده اخرى في احسن ان شاء الله. بارك الله فيك. بسم الله الرحمن الرحيم. في البدايه نشكر جميع من ساهم في هذا الانجاز هذا، من رئيس فريق، طاقم اداري، طاقم طبي، طاقم تقني، لاعبين، خصوصا الجمهور هذا اللي ساندنا وكان دائما واقف مع الفريق. Donc مقابله تاع اليوم كانت مقابله قويه ضد منافس جد جد محترم اللي وصل للنهائي، وصل النهائي بعد تجاوز عده فرق تاع الفريق تاع القسم الاول. الحمد لله نشكر اللاعبين اللي كانوا في المستوى اليوم وطبقوا التعليمات تاعي بحذافيرها. هذا خلانا نلعبوا باريحيه. حاولنا قرينا فريق الخصم، bon، اسبوع كامل وحنا نخدموا على الجانب الذهني والجانب النفسي، وخدمنا على الفريق الخصم، حاولنا كيفاش نحبسوا نقاط القوه تاعو ولعبنا على نقاط الضعف تاعو. هذاك هو اللي خلانا نفوزوا بالمقابله بنتيجه 3 اشواط ل0. نشكر الجميع ونهدي هذا الكاس هذه للجميع، سكان سطيف وسكان الخربه، spécialement سكان الخربه. يعطيكم الصحه. حس محمد، رئيس الفيدراليه الجزائري لكرة الطائرة. اليوم رانا متواجدين في قاعة برشاش اللي تلعب فيها نهائي كأس الجزائر لموسم 23 24 ما بين فريق قاستيل وفريق أولاد عدوان. بالنسبة للمستوى كان من أروع ما يكون. شفنا جمهور غفير، كان عرس كروي حقيقي. كانت الروح الرياضيه ما بين اللاعبين وما بين المتفرجين تاع زوج فرق، والحمد لله هذا هو الشيء اللي كنا نحوسوا عليه. وان شاء الله، c'est-à-dire ان شاء الله يكون فيه المزيد من الجهد باش حتى نزيد نعاودوا فاني نخدموا مثل هذا، ما يكون نهائي واحد اخر العام الجاي ان شاء الله يكون احسن من هذا. والشكر والحمد لله والسلام عليكم.